اڙي رٻڙ گنجا، مون توکي ڪڏهن چيو هو ته هي مٿي ڇت بند ڪرا، سيارو اچي پيو، هي اڃا تون گوريون لڳائين پيو، مستري لڳا ڇو ڀلا ڪونه ٿو لڳائين؟ اڙي ڇا آهي، ڪهڙي اچي تو ڪانگن وانگر چر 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 لڳائي آهي، ڀيڻا چٻري رتي پي رهي آهي ڇا توکي؟ مستري ملندو ته مستري لڳائيندوسين، تون ته اٿين ٿي صبح سوير منهنجي مٿي ڪروڌ لڳائي ويٺي آهين، ڪم ڌنڌو ڪر وڃي پنهنجو. مستري ڇا مري ويا آهن ڇا؟ بازار ويندين مستري الائي ڪيترا ويٺا آهن، نه ڪوٺي ايندين، هتي ويٺو آهين ڏينهن سڄو اهو پاڻ چار گهوڙيون لڳائي، توکي چيو آهي نه مستري ڪوٺي اچ، ڇو اچي تنگ ڪيو آهي، هڪڙو رات جو ٻارڙا سي ٿا مرن. اڙي مستري پهريان منهنجو اڳ ۾ آيو هو، چڻبڙيو، 800 روپيه تاريخ ڏنو، هيترو ڪم ڪري ويچارو ويو هليو، ويو ڪيڏانهن؟ تو اچي هن جي ڳوهي ۾ اچي ڪاٺيون هنيون، چٻون اچي شيطان وانگر آيون، توکي ڪجهه شرم ٿئي ڪونه ٿو؟ نه هن کي چانهه ڏني ٽيم سان، نه هن کي پاڻي ٽيم سان ڏنو، تون ته رت ئي پيو وڃين، هاڻي مستري ڪٿان آڻان؟ 2000 1500 ڏهاڙي وارا. هو تنهنجو چڻبڻيو مستري هڪڙي سر لڳائي اڌ ڪلاڪ ويهه، چانهيون پاڻي 15 ته چانهيون پيئي ٿو ڏينهن ۾، ۽ ٻيو هتي فوزيا جا گانا لڳائي ٻه سرون لڳائي چيوسانس گانا بند ڪر ٻار ٻچو پاڙي ۾ پاڙي ويٺا آهن، چوي ٿو ته آئون ڪم ڪندس جي گانا هلندا ڪم ڪندس گانا ڪونه هلندا آئون ڪم ڪونه ڪندس. منٽ منٽ تي چانهه ڏيو چانهه ڏيو هتي ڇا هوٽل کلي پئي آ ڇا بابي جي هتي هن جي. جهڳي نه هڻ هاڻي وڃي هوڏانهن وڃي سرون هڻ مال پسا آئون ڏسان ٿو ڪنهن مستري کي فون ٿو ڪران تون ته رت پيو وڃين هلي نڪر هتان هل وڃ. پري ٿي نڀاڳو ۽ سور ڏئي ڇڏيئي. او رٻڙ گنجا، هي هيڏانهن اچ هي ريتي مون سان ڪونه ٿي کڄي، کڻ آرا مون کي. ڇا آهي، ڇا ڪونه ٿو توکان کڄي؟ مانيون ته مڃين تون ئي چار چار اٺ اٺ ڳٽڪيو وڃين. هڪڙي ماني وجهه تئي ۾ ته چوٿين گم، چوٿين گم ته پنجين به گم. مائي ۽ راڪاش ۽ مانيون ائين ٿي ٺڪين، ڏهه ڪلو اٽو ٽي ڏينهن ختم ڪري ڇڏين. توکان ڏهه ڪلو وارو هي ڪونه ٿو کڄي، ريتيء جو ڪٽو. مانيء جا مهڻا نه ڏي، هن ۾ وزن آ، مون سان نٿو کڄي، کڻ پاڻ. ڪيئن نٿو کڄي يار، مايون ته ببر شينهن هونديون آهن، ٻه ٻه مڻ کڻي وينديون آهن، توکان ڏهه ڪلو ريتيء جو ڪٽو ڪونه ٿو کڄي، ڳٽڪيو ته ائين ٿي وڃين ۽ کائڻ پيئڻ تي ويهين ٿي ته وڃان اونڌا گوڏا ڪريو، جهڙي راڪشس جي، ويهين ٿي ته پوء سڄو ڏيرو ئي چٽ. مهڻا نه ڏي، ڇا تو جو کاڌو اٿئي، آهي ڇا گهر ۾ جيڪو کائينديسان، ڪلو ته اٽو ٽڪ تي وٺي ايندو هئين. ٺيڪ آ هاڻي بڪواس بند ڪر، کڻ ريتيء جو ڪٽو، هٿ وجهه. تو سان ڪونه ٿو کڄي اڪيلي سان، پوء مون سان ڪٿان کڄندو وري، آئون توکي هٿ وچرايان، کڻ ماٺ ڪري. بڪواس بند ڪر، ريتي ۾ هٿ وجهه يار. کڻ مٿي تي کڻ. مون سان ڪونه کڄبي مٿي تي. توکان ڪونه کڄبي هتي ته ابي کان وٺي اچي توکي اچي کڻي. کڻ يار هٿ ڪڍا جان ڇڏا. مون سان ڪونه کڄندي آئون ڪونه کڻنديسانء. هاڻ جهڳي بند ڪر مون کي سمجهائڻ ڇڏ. هاڻ وجهه ته ريتيء ڪٽي ۾ هٿ ۽ کڻ. مون سان ڪونه ٿي کڄي اهو ريتي ويتي آئون وڃي سمهان ٿي اندر کٽ تي. ته پوء هل آئون به ڀاڳر وجهي هلي سمهان ٿو.